اسکول من جن نہ شت تو۔ پرچہ چہ شمارا ہم۔ ہاں؟ شمارا پیش دارگا ناو شیلانچ۔ السلام علیکم۔ السلام علیکم۔ واجہ چون جوڑے، خیر وشے، طبیعت بخیری؟ ٹھیک ٹھاک، خیر وشے۔ ما شمے آپ مسئلہ ہلکا کہ چی ما؟ آپ ہے شما مسئلہ۔ ماما دے بوتی کہ مرچی؟ ہاں۔ آپ سب لوٹا تا۔ ہاں۔ چہ افسر کو مرچی، چرکے باند، باند پوشی۔ درو شپ بعد گوشی آپ شر۔ ما صبر اللہ کر۔ مرچی افسر جند آت تو کما۔ ہاں۔ ہاں، چی مرد تندا کو۔ ما تندا ہنچے کہ ما دلیر ہیں، ہاں۔ چی چرو سے آپ نے؟ آپ دیر نی، دیر نی، پم اللہ دو ہفتہ کا برد بھی کم نہ بھی۔ مرچی ہمشی افسر جند ما ہمیں ہمراہ بوتا کو۔ میں کرا چونائیگا نیت کا تچکیں گپا۔ ہاں۔ او میں کرا ما تیری کنالا نشتگاں۔ ہاں جی۔ او میں کرا اتکا ما ہوٹ کشن پٹی ما کتا میں دلوتی وارتا۔ جی ہاں۔ بلے زیادہ ہی نہ بیتا، ساریا بیتا مردم کشت و کشار کتا، ما ویر کشت و کشاری نہ بیتا۔ جی نہ بیتا، جی ہاں۔ ما ہم زمین خدایا سرا ہمیشہ دو ڈنگرے گا نشتگیں۔ جی ہاں۔ بلے مردم کشت، بلے ہنی کشاران کنگا نہ ہاں۔ ہوٹکاں نہ رسی۔ بلے، بلے۔ ما ہم کنالاں روگاں دلتاں، سولراں آپ دیگاں۔ سولر روگاں۔ ہاں، ہاں۔ ہاں، تکلیف پیم بلے مردم مجبور ہیں۔ مجبور، مجبور ہیں۔ چنچو سال ہیں ڈگاریں تو کا کار آئے؟ کئے ما؟ ہاں۔ من آج دیر ہیں چون گپڑی بھی۔ تقریباً۔ ما چون تی غریب پاری ہنگے آ، جو من تی گلہ کشتو، ما ماشت سلیم ملکا ہاں، سلیم سے، ہاں۔ میں ہوچاتیان مول بیتگاں۔ ہاں۔ ہما ہانی عبدالرزاق کے۔ 10 سال بھی ڈگاریں تو کا کار آئے؟ من 10 بی نبی بارے من نزاناں، بلے 10 بی۔ 10 بی، ہاں۔ او کہ ما انگو یا بری انگو نشتگاں۔ ہاں۔ بلے من ڈگار نہ بیتا۔ بس سر چست کتا میں کرا تو او۔ سر چست کنگا ادا نہ بیتا، چونا ہم نہ ملک گم بیتا۔ ہاں۔ او، کوان جگہ تھی، دنیا کوان جگہ پیدائش؟ جاگن جت ہے۔ جتے گے، ہاں۔ ما تی گنجان بازار ہے گے۔ ہاں، ہاں، گنجان ہے، گنجان۔ ہاں۔ گنجان من وتی گے۔ تی وتی ہیں؟ من وتی ہیں، ہو۔ ہاں، صحیح، صحیح۔ گنجا منی مات ناکوزت کے چک ہیں۔ ہاں۔ تی مات ناکوزت کے چک ہیں، ہاں۔ ہاں۔ تی نام کیا ہیں؟ ابراہیم ہے۔ ابراہیم پت نام کیا ہیں؟ علی ہیں۔ چچو تو تی بن پیروک زانے؟ ما پیروک باز زانا چونا۔ بارے بگو۔ ابراہیم ہے، علی، علی ہے۔ غلام محمد۔ بلے دیما گوشاں کاں؟ خدا بخش۔ آ۔ دگہ؟ دگہ من دیما نزاناں۔ نزاناں۔ گاڑی بریک۔ گاڑی بریک کو، ہاں۔ او، تو آ ٹیم ونتا نہ ونتا؟ وانگا سوز بیتگاں۔ چچو ونتا؟ پت یکیں چک بیتگاں۔ ہمیں دلوتاں دارگاں چک پیداک بیتگاں۔ جی، جی، ہاں۔ اسکول نہ شتگے؟ ہاں؟ اسکول؟ نہ، نہ، اسکول من جن نہ شت ہوا۔ پرچہ چہ شمارا خبر چی نہ ہوتی۔ براتیں ملک بلوچ کرا دروگ و مبند۔ مبند یا۔ ملک کا شتا۔ تئی بازار مردم تو کہ نہ شتگے اسکول گڑا آ ٹیم تی بازار مردم شتگاں گونڈو بوتگاں۔ ہاں، ہاں، شتگاں، شتگاں۔ ترا گڑا پتا ماتا نگوشتا برو گو؟ من نگوشتگی، من ہو ہم نبیتا، من نگوشتی کہ گوشگ ڈولا نبیتا، ما یکیں بیتگاں۔ یکیں بیتگاں۔ منا اسکول کنا غریبی نبی، دلوتاں نبی مردم۔ نبی، نبی۔ منی گلا تو پتے و مازے لاڈوکیں چک بوتگے۔ یکیں چک و یک گہارے، یکیں ما۔ ہاں۔ ہاں۔ پدا گڑا تو سر چست کتا، پدا ترا یعنی پس و گوکان پرماتے کہ ہمودا؟ ہاں، تو ہمودا جتا چارینتگا؟ جتا چارینتگا؟ ہاں۔ جتا چارینتگا، من میں کودائی گاں ڈگار گون بیتگا۔ ہاں، کودا، جو اکرم ہے۔ ہمیں پاٹی۔ جتے بازارا؟ ہاں۔ ہاں۔ چار پشتیں کہ من نام گرگا ہیں۔ ہاں، واہ۔ او تو شیر جان بوتا، شیر جان۔ ہاں، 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 شیر جان بیتا۔ ہاں، شیر جان، ہاں۔ ہاں، انور شاہ بیتا، انور شاہ نا بیتا رو۔ کار پیر کو شیر جان بھی۔ شیر جان۔ شیر جان آباد اتکاں گڑا میں نی ملک سرا اشاں کشوکانی کو جا سولر۔ ہاں۔ یہ مہنی چاریں پشتانی کہ نام نگے، یہ بابا۔ چاریں پشتاں، ہاں۔ منی پت پیرکا گم بیتگاں۔ ہمیں ملک گم بیتگاں۔ ہمیں ملک گم بیتگاں، بنداں بلکہ تو سک کپت نہ کنے۔ ہاں، من شتگاں بنداں۔ دیم بند دیتگاں بلکہ۔ ہاں، من در شتگاں۔ او منی جاگہ سرا ہنی سولراں دپا، ہاں۔ چیرا ہمیں ملکانی سرا من تی کر پتا ہاں۔ ما پیر کتا۔ گڑا مردمی آورتا ہمیں چاتاں جنگ ٹیم با کہ بورا جنو۔ میں واجہ ما گوشگا دل نہ، دگہ جتاں یکی آورتے۔ ہاں۔ گڑا مردم زمین نہ دا۔ ہاں۔ گوشتے ما بند بہائی گروں۔ ہاں۔ من گوں منا پد پیرکا گون بیتگاں، منی واجہ۔ ہاں۔ تو نفری ہے۔ من واجہ ہے بورا چست کناں۔ ہاں۔ من پدا تئی بڈا دیاں پہ کڈانا۔ ہاں۔ منا وش نبی۔ بلے شما بورا بجنے، ہاں۔ بلے منا وتی بندوکاں بڈا مدیے۔ ہاں، صحیح ہے۔ یکتی ہے تو منا اسی بندوکانی بڈا کنگ بے نہیں، اگر منی گا کنا تر زمین دیا کنگ بوار۔ ہاں۔ من گو کنگ ور بے نہیں، شمارے اینگو بس ہے، منا ہمیں دوتی دلوتی کہ من بند رودینتا، من کہی رودینتا، دائی رودینتا، ہاں۔ منی جنین جہازا نہ شتگاں۔ بلے بلی ما ہمیشہ محنت کناں، آ ہم بے ثواب نہ باں۔ ما ہمیں کنال، ہمیں بورا کار کناں، گونی حقا ہم دیاں۔ حقا دیاں۔ دم پرا آ ہاں، او شیر جانا غریبا تو کنجا، ہاں۔ شیر جان چکاں۔ چک میں ڈولین دیما نہ کپاں۔ ہاں۔ ما ادا نشتگاں۔ ڈاکٹر سجاد ہیں۔ ہمیشہ۔ ہاں جی، ہاں۔ او انور شاہ چکاں۔ مولو بہر نہ کتا۔ ہاں۔ نی، من چارتا مردم دمب کپگا پلینڈیا و فائدہ نہیں۔ من برو براتی بیارے منی بنداں بیچارے ضرور حق۔ حق۔ بلے حق ہے۔ دروازہ گنی اودا بند ہے۔ ہاں۔ بند مہ بیتیں، اور من گوشتگ ات کہ تو بیا وت، کہ من پشتی مردمی آں چون۔ تو مکن چون من ملکی ہستی بیا بوری جان تا دیم۔ من کت نہ کناں، آ نی من وتی جاگہ بیتا۔ ایشی را زانے واجہ ابراہیم، ایشی را زانے نا؟ زاناں نے۔ نام بگی بلکہ زاناں۔ پنودی والے ہیں تو زانے نا۔ پنودی وڑ منی مردم ہا پنودی آ۔ ہاں۔ ہاں۔ زانت اندے چون۔ اے حاجی محمد عثمان ہے۔ ہاؤ۔ پتنا کاو داماریں۔ ہاؤ، گڑو۔ حاجی مولا یعقوب۔ ما یشاں، یشاں ہم گوش پکندے، اے پارٹی من ہوتا۔ مردمانی پکندے کرا تو نام بے پد پیر کو۔ رسول بج و چونائیگا منی وہ پتنے مگا وتی یاد دیں۔ ہاں۔ ہاؤ۔ ہاں۔ من بلکہ یاد نہ کناں، بلے پتا منگا گوشتا۔ ہاں۔ ہاؤ۔ ہاں۔ پتا گوشتا بر وقت تو دوری دیری منی مردم وتیگا۔ ہاں، بلے۔ او آہاں زانت نے۔ اے رسول مسکرا کنا روت کوئی بیچارہ ہنگا بلے۔ ہاں، روت کیا؟ او روت کوئی منی کرا۔ ان مان تر پج نیا اور تو ما ایک دروغ بندی بلے۔ ما اتکا لال بخش چارے، من گوک موک ہمدا لال بخش کرا پاس۔ او گوکا ما واد اشکتا ساریا ما اشکتا۔ ہاں۔ او ساریا پہلا نمبر ما اشکتا شما گوکی گون۔ گوک گون تے او۔ ما اشکتا من ترا پج نیا او۔ مچی ما اتکا ما کو آپا چالو کنے، اسی کہ ہم مچی ما بنانے باندا انشاءاللہ بکا۔ باندا کو کہ پوشی آپ کے۔ او، مارا بازیں پک تو بدیاں کو ما تو دل، ہاں۔ آپ گوشتے یلہ کنا دروش بعد مرچی کارا، ہاں۔ او۔ نہیں، بلے کاری کنا مارا صبر ہے خدا کر۔ نہیں، وجہ کودا ہی بیتے نا، ما وعدہ نہ کپتا۔ ہاں، صحیح ہے۔ کودا نہیں، نہیں۔ ہاں۔ مجھے کولا تھا سولر ہے، مارا پھٹی آن نے، ورگا مارا ویڈیو میں دل وقت سننا مار۔ ہمیشہ مرچی ما ہمیں گپ جاتے گا، ہمیشہ ما بس صاحب آرتوں صاحب۔ صاحب میں، صاحب میں چی آج چار تک۔ مردم کار ہیں، مردم شو کار بھی۔ خدا بادشاہ ہے۔ واجہ ابراہیم شمے پامیل چے ہیں؟ میں رئیسیا وجہ گوشن جتوئی۔ جتوئی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ میں گا، میں پتا ہنچو گوشت مارا۔ آو، آو۔ زیمانی اللہ بزن۔ تو ڈنی ملکاں شتگے آ ٹیم با؟ نشتگاں۔ ہچ نہ شتگے، ہاں؟ نہ شتگے۔ اشتر مشتر چو گون بوتا؟ ہاں۔ ہاں، تو ہمیں شتگے اچھا؟ چو میں با ہوا شتاں گو۔ با ہوا جا۔ آو۔ ایران۔ آو۔ ایران۔ بند بھی، ہمیں دوران۔ ہاں۔ تو شتے گو، تو گو مر رہی گو، پلے تئی بری بند بو۔ آو، بند بھی۔ پدا تو ایراک نہ بو۔ پدا بند بھی ہمیں گرگ بیتا انشاءاللہ ترا، بلکہ خیال کن چو۔ ہاں، باز گرگ بیتا۔ ہاں، باز گرگ بھی۔ ہاں۔ آو، ہمودا دبیا۔ گوڑا کشت تے۔ یعنی تو سر نبوتے دبیا؟ تو ایران نہ، میں فیملی مردم اتکاں، منا نہ ترسے۔ فیملی جو، دا ہمودا دبیا گرگ بیتا۔ دو گرگ دبیا، بات۔ دیگه شما منا چارتا، شما دیگه من کی کار کری۔ لال بخش کتے، لال بخش ہمیں جانا نہیں بھائی۔ لال بخش بیا، ما ہنی شمارے گندے ادھر شتے۔ من وتی من ترا لال بخش کتا۔ او کم لال بخش دائم ہمیں ڈول ہیں۔ من گو زن ہما ہیں، من دو سہ روچیں گندگے نہ آئے دا کہ لال بخشا ادھر جتا چار تکی بور ہے۔ ما ادھر گندگے نہ۔ تو ادھر چکانی گندا منی وتی چکو من کر رہے ہیں رواں جست پرسی کنا۔ بلے منی جندی گندے پسان من نہ گندا نہ چکاں گم بیتے ہیں، بی بیا بیچارگا۔ شما چوک نہ یودا؟ اے دگہ میں کہے گا؟ یا بچکی مت دی، اے می اچھی نہیں گا۔ اچھی کچھ ہے گا؟ وہ ماتی کائے چنگا نا۔ ہاں، ای گڑا باورچاتی ہمانگو۔ ہاں، باورچاتی۔ باورچاتی نیا؟ ہاں۔ واجہ جامع مسجد بازارے کا؟ او، مزن بند ہے۔ مزن بند ہے کا جی، ہاں۔ ہاں۔ ما، یہ گو منی، یہ بچکا گو منی ماتی، ہمیں مدام۔ ہاں، گو چہ جاگہ؟ اے نا، ادا، ادا، ادا۔ ای دگری۔ ادا۔ ادا میں دان گو بس۔ ہاں، ای، ہما، میں چوکاں ہشتر زورتاں تو۔ گوانڈوکی بچ، گوانڈوکی بچ کیا کسا؟ او، ہشتری زورتاں تو گوکی دگری منا، ہاں۔ گڑا ہما زبیر جاگہ شتاں میں۔ ہاں، گوانڈوکی بچ کیا؟ میں زبیر جاگہ شتاں، شما بچے ہنگو پیدا گئے۔ زبیر جی، ہاں۔ او میں زبیر کرم تو کنا رہ تو گسڑ مسڑ، ہاں۔ ہاں۔ چوکاں گو ہشتراں برن گو ہمودا۔ زبیر کرا زمینی ہستے تو زور دیان ترا ما۔ ما کت کجا کنا منا کل۔ میں کہ زمینی کہ ابوالحسن ہے کہ۔ جن ما کت نہ تو پتہ شی من مردمی داگی من شارے۔ واجہ ابراہیم بیکن گڑا تئی ڈگاراں سی سرا کا ہانی ہونا کا۔ ہاں۔ مچی واجہ ابراہیم اگن بیکن گڑا تئی ڈگاراں۔ ہن برو من زمین ہر رسید کہ من۔ ما ممتاز ہے نا، ما گیا شدا۔ ای زمین اودا نبی۔ اودا من ممتاز ہے کہ؟ ہاں۔ ما کہ بیا تر بورے جنن تے کار بکن۔ چون آئیگا، آئیا پازا و غریبا لہتے۔ منی کرا، مگو من داشت۔ ما کہ بیا تر بورے جنن، درچ کو زمین، بلا زمین نہیں، اسن درچ کو۔ آو، آو۔ درچ کو زمین مزانا شمے گا چون آئیگا میں اس کو تھا۔ ہاں، بلا زمین نہیں۔ مولا بحری مان، مولا حقوق بے گو۔ مولا کاموں کے میں ہاں۔ زیادہ ہیں۔ زیادہ ہیں، ہو۔ ہاں۔ من زمین زانا چون آئیگا۔ یہ درچ کو زمین پر دا، زورے۔ ما کجا دوست کنو؟ ہاں؟ اچھا، کماشی باید ہے بدیری، چہ دگر ملک کپگا۔ شما دیر ات نشتگے؟ میں کہاں دیر گپڑی بھی آؤ۔ زمینی ہوشکا بیچارہ کپتا۔ ہاں، کشت و کشاری نہیں، آپ ہی نہ دیاں۔ شما لوگ کجا انت؟ مئے لوگ آ، ادا ایں رزاق اوچاتے، رزاق زمین نے ہمیشہ۔ ہاں، اچھا، تعلیم اچھا۔ کے رائے تو ہمیشہ پاد اتکو۔ ہاں۔ گالیں تھی بیچار کا گالا کوئی اڑکو تو، اڑ بیت تو۔ ہاں۔ آ جاگہ تعلیم پاد کو ہمیشہ اوچاتی گا بیچار کا روگا نے جی بیا مئے زمین سرا ہاتھ۔ لوگ باندے، جاگہ باندے، زمین نہ پتہ ہے، کس، کس نہ باگو۔ آو، آو۔ ادا شما 10 سال بھی نشتگے؟ دیر انت، دایا انگا کم تے سے چار منی والا۔ 5 سال شتا، پنچمی، ششمی سال تو کام چک بھی قریبا۔ ہاں، اچھا، اچھا۔ انو شما مرچی کاٹ کنگانے؟ ایشا ما برو پسانی واسطہ چونڈو چونڈو کوئی برگا ہوں، آئی پاس انگونا میں وتی دل وتا انگونا کائی نہیں ہم گزار کنگا۔ ہاں، مکان اچھا، لالا اچھا۔ لگی۔ ہمیں یعنی پسانی واسطہ؟ آو، آو۔ پس باز تئی؟ نے کماشے گا ایشی منی پتے آو، بلکہ بیستی بم بلے۔ بیستی بم۔ تو گود مود نہ دوچے، ہاں؟ گود میں ایشاں دلوتاں سلامتی۔ کام والے پدا زندگی تو بی بی انی نیروں چوکا بی آپیا برواں بوریا بیارا۔ بور چنانچہ دور ہیں؟ بور دیر ہیں، لال بخش کے گئے یکی۔ ہم کہے گے آئیے۔ بارام ہے۔ ہاں۔ مودہ بیچارہ دتانہ بدی ہم برو ہم بی آپیا۔ صحیح، آپ صحیح۔ نہیں۔ آو، آو۔ بی آپ اچھی بھی۔ بغیر آپ نبی، اینو دو روچ بعد بارش میں آپ یلا بھی دیا گنجیں، اللہ ہے۔ مارا یک پیٹو کوئی پہ ورگا بھی دیاں گا گنجے، کشت و کشاری آو دو بھائی رے۔ انگو گونے پدا انگو دارنتے۔ آو، آو۔ نیلنتے پہ ورگا، منی ہما دلوت بے نساڑا۔ جی آو۔ اچھی نا بلکن زری کنے یا ڈبے اور داں درنی ہے۔ بالکل ہمیں وڑے آو۔ آو۔ اچھی بلکن بورانی سرا شتے نکان۔ آو۔ تو نہ وانگا نہیں تو؟ اے گنڈو اے منی میار نماسگ۔ میار نماسگ، ہاں۔ ہم پتہ کر رہے ہیں، تو وادے کار تو مر تو نہ داتے، ہماری پتہ کر رہے ہیں۔ ہاں، اچھا، اچھا۔ صحیح، صحیح۔ ناکو میار بلکہ نامو تو ورش کو تو۔ ناکو میار میں اشکو تا، آئی۔ ہمیں کہ نماسگ نے کٹ نہ داتے، میں منی پایا تو پتہ۔ آو، آو۔ ہماری کر رہے ہیں۔ صحیح، صحیح۔ یا مستر کوئی نہیں، یا سی ہمیشہ۔ آ مستر کو چی کن گڑا؟ مستر کوئی یا بلہ علی محمد ہے، تو کوئی پتہ نہیں، مجھے بیچارہ دو بتا ہفتگی اندر دئی بھی بورتگی ما۔ آو، آو۔ ہمودائیں بلہ بیچارہ۔ باریں 15,000 کلداری دار نہ داتی، چہ 15 ہی دیم نہ پتی باتاں کمو۔ انگا ایشی ءَ گوشگ ءَ اشتا مارا وتی دین ءَ پسند تر ایں۔ آو۔ لاپا چہ مارا بس۔ نہیں، ماشا گانگ ناکار بی وتی جوڑی چاپر گودی درکے بیچارے۔ ہاں، جی۔ ہر کسی واریں روچاں اللہ جاگی۔ بالکل، بالکل، ہاں۔ صحیح ہے، شما ما دیما رواں۔ اللہ مدد۔ ٹھیک ہے، شما اللہ باوت ہے۔ آؤ من واجی امانے مگے بوتگ آئی۔ جی آؤ۔ یک ڈگارے ہو۔ چاتی جت پم ہلے ابری شما۔ جی، اچھا، جاؤ۔ گندے؟ ہاں۔ دستی چاتی میں ہاکاں گندے، من ایتے خود جنگاں تے ہاکاں من گندے کہ ایران۔ ہاں، نہ چاہ جے، چاہ تا آپا کا، مردم یا برے مشین آؤ، کاروبار ہوا۔ ملک کے پتہ ما عشق تا۔ اچھا جی، ہاں۔ ان تو ہیر من پد جانیارے بلے، منی پت مشہور مردمے بیت۔ ما شمار دانا، ما تعلق ما آتکا۔ پنودی توکا منی پت دوران۔ ما جات پت جاگہ بیتا۔ جات تو من جاگہ بوتا منی۔ ہاں، ہاں۔ ما ہونتا رہتا۔ جات۔ تعریفا بکن۔ ہاں، اٹالوی۔ انی مولا حاکو میں یہ مردم دہمن زان، بنیاد زان نہ کرے۔ میں جندا بل ہنی منی پدا بگندی اگر کہ چک ہے بتانے، من پدا ہن زان۔ او، او۔ او۔ ما کے زانا منی کہ باید بزانا۔ زانا، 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 زانا۔ ہاں، اللہ سلام۔ پدا ہن زانا۔ جن وتی جاگہ ہاں۔ ہاں، شر واجہ، اللہ سلامتی۔ پارٹیا شر واجہ، اللہ باوٹے۔ مولا سلام کنے۔ انشاءاللہ۔ پارٹیا سلام کنے، ہر چیز جست کن۔ انشاءاللہ۔ اچ گل راج مات کو ادا واجہ ابراہیم جست پرس کو۔ شما وتی کلدیرے بدارے، اللہ میارے۔